አምላክ ይመስገንና ጌታና ኢየሱስ ክርስቶስ ሰላም ይብለኩም። ሃሌሉያ ማዕረግ ተወሲኹል ኢየሱስ ጎይታይ እንዳተገረምኩ ነይረ መዘመራን አምልኮ ዝመርሑና አምላክ ይባርኩም። ብዛዕባ እምነት እንደገና አሴር ሓወና ከይድሎ ኦኬ ከምኡ ጋድ ብለሽ ብራዘር መኒሽ አቤል ጎይታ ይባርክ። ከም አቤል ጽቡቅ መስዋዕት ከተቀርብ ሃሌሉያ ብጣዕሚ ብእውነት ተባሪኽና። ኢየሱስ ጎይታ እዩ። ሎሚ ጎይታ ክዛረበና እዩ። ቃል ኣለዎ ኩላህና ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ክነውፅእ ኢና። ሓደ ልማድ ኣለኒ ምስ ጉባኤ ብሓንሳቤ ዘንብብ ፍቅዲ 1 2 ከነንብቦ ኢና። ድሕሪኡ እቲ መልእኽቲ ዘሎ ኣብቲ 3:5 እዩ። እስኪ ባይብል እንተልይኩም ኣውፅእ፣ ዋላ ሞባይል ይኹን ዋላ መፅሓፍ ቅዱስ ነውፅእ እሞ ኩላህና ብሓደ ከነንብብ ኢና። 1 2 3 ተዛሪበ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ፍቅዲ 1 2 1 2 3 ቀስ ኢልና ህዲ ኢልና ቶም ብጣዕሚ ትፈትኑ ዘለኹም ናይ ኮንግሪጌሽን ኣናባብባ ነንብብ። ጳውሎስ ከምታ አሜን። ንጸልይ። እግዚአብሔር አቦ በቅዱስ ቃልካ ጌርካ ሎሚ ክትዛረበና ካብ ውሽጥና ዘይጠፍእ ኣብ መነባብሮና ከዓ ዝጠቕመና ፍረ ነፍርየሉ ኣብ ቅድሚኻ ከዓ ንዑ ኣቱም ሕርያተይ ናይ ቦይ ብሩኻን ኣብቲ ዝቐረብ ኩልኩም በረኸት እተው ዘብለና ህይወት ክትበና ብኢየሱስ ስም እጽልይ ኣለኹ። ኩላና ጽን ኢልና ቃልካ ክንሰምዕ ከነስተብህል እግዚአብሔር አቦይ ቅዱስ መንፈስካ ክሕግዘና ኩለንተናና ነቲ ህያው መንፈስካ ሓደራ ብኢየሱስ ክርስቶስ ስም ንህባለና። ክብሪ ንሽምካ ይኹን። አሜን። ክብሪ ንኣምላኽ ይኹን። ከፈሉ ሓንቲ ሕቶ ክሓተኩም እሞ ድሕሪኡ እቲ ጊዜና ብኣግባብ መታን ክትጥቀመሉ ናብ መልእኽቲ ክኣትየ ፍቅዲ 2 እንታይ እዩ ዝብል? ናብ ጢሞቴዎስ ፍቁር ወደይ። እስኪ ኩላና ንበላ ናብ ጢሞቴዎስ ፍቁር ወደይ። ጢሞቴዎስ ወዲ መን እዩ? ወዲ ጳውሎስ። መን ኣምፂእዎ ናብ ጎይታ ንጢሞቴዎስ? መማህራን ኣይኮንኩን ሓቲተ ህዝቢ ኣምላኽ ንጢሞቴዎስ መን ኣምፂእዎ? ኢድ እንዳልዓል ኢድ ቤትምህርቲ ኢና ዘለና። ንጢሞቴዎስ ናብ ጎይታ መን ኣምፂእዎ? ጳውሎስ። ኢድ ኣይወፃክነ መዘምራን ተሪፈን እሺፊ ነጣቃ ኣለነ ዓባዩን ኣዲዩን ብጣዕሚ ተሓጊሰ ብዚ ክፅለየሎም ከለዉ ደቅና ኩላቶም ቃል ኣምላኽ ይዛረቡ ነይሮም ሙሽ ኦኬ። ብዙሕ ቁም ነገር ጎይታ ክዛረበና እዩ። 1 ሰዓት ተዋሂቡኒ ዘሎ እቲ 1 ሰዓት ንትምህርትን ንጸሎትን ክንጥቀመሉ ኢና። አሜን። ተማሂርና ጥራሕ ኣይንኸይድን ኢና። ዓቢ ሎቦ ዘለዎ ትምህርቲ ኢና ሎሚ ንምሃር። እስኪ ዝወለድኩም ኩልኩም ኢድኩም ኣልዕሉ። ኦኬ ኣውርዱ። ውሉድ ዝረአኹም ከዓ ሃሌሉያ። ኦኬ 2 ግራም ማይ የርኢ ኣለኹ። كلتا لويس
الله مونغونا كبرنا أملاغيهم أوكي أتي ملختي زلو أتا أباخا زلا لقمي زي بالله قدم عب لويس عبايكا عب ايونكي الدخاون زحادرت امنت نازكركو أباخا دما كم زلا تردي اللغو نبعاتك زكيرة بتحقاس منتي كملسي كريكا ندانا فوقو بسألوتي ليتن معلتن كيب كوركو الناس كوركوها نتي كعباب بوتاتي جميرة بنسو حليناي زغلغلو زلخو أملاخ أمسكنو اللخو كبيت زخونة ملختي إنا نري بزعبا من بزعبا حدا نيشتي من إسي تيموتيوس زبال سب تيموتيوس منيو كاب تيموتيوس كي انتاين مهار تيموتيوس منيو كاب تيموتيوس انتاين مهار كاب عبايون كاب ديون كي انتاين مهار زي سبزي عبايون اديون ايهوداويانين ابوغن صرعاوي ويكا غريخاوي تيموتيوس ناي غريخ شمي ابو يوسيل سلازي سبزي باولوس فقور ودي زامنو ودي بزيكو خالق زي بالله نابلا بزح بوتا ودو خمز خونه فلوي زخونه فقري ننحد حدهم كم زنبرهم ابزح بوتا نري نمهار وازي سبزي مانيو كما يلوخ حواري باولوس كساب كندي زخف قروخيلو هاو نفسهم تأثير بالتعميهم يناببوا يوم بعين انداترا ايو يردو تيموتيوس نباولوس يردو باولوس نتيموتيوس يردو حدري كبيد حدري يزهبو big congregation بحلافينت كساب زهبو زعمنو سابي who is this guy ماني تيموتيوس هيوتو خنعانا انتاي يمهرنا كما يلوخي بنسنتو عبزبوتا زي بسيحو إذا عب تيموتيوس لومي كنريو اكزابير ززاربنا كواليتي بزوح عمت عبيت أملاك كابزقلقلو عقلقل تخمان أين رخبونين we can't أين رخبونين قويتا خزاربنا ينهيوتنا زخوون تقامي معدان مجنحتين كنوسدينا كبرنا أملاك زابير نمنتاي جنحنا سلزفكرنا بونا سلزخنا آمين زابير أيقوا يغنى نجنحنا يملسنا يبارخنا آمين جيجانا يفلتنا كابوخ أنا إرم آمين زي ناي ديسيبلين بوتاي زي نسرح له بوتاي كبرنا أملاك يسوع قويتاي آمين اوكي ماني سبزي رينا يولنا بو صرعاوي ويكا غريخاويو كما يلي يخمو خينو مصحف قدسنا خنصنع كلنا تذكروا تخونكم نغويتا توم دقه مزامرتو بمولهم بحتو لح زبلو حنتي اقداسي زغنت حتو نيرات انت يا نيرات حتى ها نغويتا كل شيء حتو حتو نير كل شيء كا ايغنور يغبرو ما يملساني نير ولا مودة تخمن حتى تمونير أنت أتحتو سكين مسا أنت اللي يخم إليه هيتفلتوا عنكم ها أوكي أجوهم هيتفروا حوهم ها هو منجستي معاسي خاتم الليس منجستي قبلنا بزي منجستينا النبر كريوه خلون نسو نجوس كوينو سلازمة بقى governance جبرا بإسرائيل مو بقى حرازو صوم نتعنتهم أويجو نعتاتهم كأن مينسترات كخونو زحاريهم يمثلوهم نير كنا يكونن قويتانا يسوع كريستوس heavenly kingdom يحيزومت هاليلويا نحنا مس مدراوي منجستات ولا حاجة حبريتا يبلنا منجستنا خبايم
ካብ ሰማይ እስኪ ካብ ሰማይ ዝኾንኩም መንግስትኩም መንግስት አምላክ የዘገልግል መንግስት አምላክ የስዕብ ዝብል ሰብ እስኪ ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ስለዚህ ምድራዊ መንግስት ኩላና ፕሊዝ ተጣው ነብል ተኺልና ንሐግዝ ንጸልይ ጎይታ ኻባና ብጣዕሚ ዝጸልኦ ነገር ብዛዕባ ምድራዊ መንግስታት ክንዛረብ ብፍጹም ፈንፊንዎሎ መንፈስ ቅዱስ አቅድማ አምላክ ይዝነግረኩም ጎይታ ፈንፊንዎ ካባና መንፈስ ቅዱስ እንዳረሐቀ ዝኸደሉ አብ ምክንያት ምድራዊ ዝኾነ ሐሳብ ምድራዊ ዝኾነ መንግስታትን ኢና ተኸቢብና ዘለና ንሕና አቡን ኮለው ሐልዎ ሚና ተባሂልና እምበር ናቱ ክንከውን አይተጸዋዕናን ሃሌሉያ ክብርና አምላክ ይኹን ስለዚህ ንሕና ፖለቲከኛታት አይኮናን ሰማያዊ መንግስት ይዘለና መንግስት አምላክ ቀሪባላሞ ተነስሑ ይስብከትና መልእክትናን ሃሌሉያ that's the gospel we got ኢየሱስ ጎይታይ መንግስትና ካብዚ ይኮነን ፕሊዝ አሕዋተይ ኤሪትራውያን አሕዋተይ ፕሊዝ ክልምናኩም የመጽ ፕሊዝ ብዛዕባ ምድራዊ መንግስቲ ግደፎ ፈንፍኖ ጎይታ ከይተንከፎ ኸይዱ ነገስታት ብዙሕ ነገር ይብልዎ ነይሮም እንዳሽካዕለለ አነኮ ክፈትሐካን ክቀትለካን ይኽእል ይኽብሎ ከሎ ካብ ሰማይ ከይተዋህበ አባይሲ ወላ ሓደ ገለኳ የብልካን ኢሎ ሃሌሉያ ናይ ክርስቶስ ሰዓብቲ እንተኾይንና ንስዓቦ ብሓቂ ንስዓቦ ሰዓብቲ ክርስቶስ እንድሕር ኮይንና ኣሕዋቴ ብትኽክል ንመሲሕና ንመምህርና ንምሰል አሜን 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 ንዑዶ ንምሰሎ በቃ ንምሰል ንቁረጽ በቃ ፕሊዝ እልምናኩም አለኩ በፍቅረ አምላክ ክትዕ አባና በፍጹም ክሳብ ክንደይ መንፈስ ቅዱስ ከምዝፍንፍነና ናብ ተበላለየ አይነት ፖለቲካ ምድራዊ ክስታያቲና ከነቋማጥዕ ክርየና ከሎ ብጣዕሚ ዝፍንፍነና አቅድማ አይኮነ እንደው መንፈስ ቅዱስ መንፈሳውያን ሰባት ይፍንፍኑና አይጥዕመልናን አባና በፍጹም አይከውነን እስኪ አይከውነን ትብሉ ኢየሱስ ጎይታዩ አይከውነን we don't need it ዳርከ ዝገርመኩም ነገር ወላ ሓደ ነገር ኮይኑ ወስኸን ኢናኻ ዛነ ዘስሐቀን ነገር ሰው ኢለ ሰምዖም ዶ ክትዕካትዑ ዘይድ ልዮም መራሕትና ዓድታት ነገስታት ገለመለ ገለ አትዮም አብ አመንቴ ንሕና ዘጸብቀልና ጢሞቴዎስ ከምዚ ይብል ግብረ ሐዋርያት ከምዚ ይብል አብ ዘፍጥረት ዚ አንብበ አብ ገለ ዚ ተረድየ ሃሌሉያ ክንብል ጥራሕ that's our calling ስለዚህ መንግስት ክብሉ አሙሉ ዓለም ተዘሪዮም ስለዝነበሩ ጠፊዮም ስለዝነበሩ ዛሰብ ዚኣ ሓደ ግሪኻዊ ከመይ ገይሩ ከምዝ ተመርዓው አይፈልጥን ተመርዒዋ ጢሞቴዎስ ዝበሃል ወሊዳ አዲያኻ ምሳ ነራ ትሕግዛ ነራ ዝገርመኩም ነገር ገና ህፃን እንኮሎ ግብረ ሐዋርያት 16 እስኪ ነውፃያ ግብረ ሐዋርያት 16 ፍቅዲ ሓደን ስጋብ ሰለስተ እስኪ ሃሌሉያ እግዚአብሔር መንፈስ አሞንጎናል ኢየሱስ ጎይታ እስኪ እንበቢያ ይብል ናብደሬን መንግስታን ድማመጽ ኖኻቲን ትመስልበሃል ወደ መዝሙር ወደ ሓንታ አማኒ ዛሂራዊት ሰበይቲ አቦ ገና ጥራውን አቦ ነበረ ንዕሩ እቶም መንግስታን አቆመን ዘለው አሕዋት ጽቡቕ መስኪኖምሉ ነበሩ ሽዑ ጳውሎስ ምስኡ ኮስቶ ፈተወ አቦ ጥራዊ ምዃኑ ኩላቶም ይፈልጡ ነበሩ እሞ ስለ እቶም ኣብተን ዓድታት እቲኣተን ዘለው አይሁድ ከዓ ወሲዱ ገዛ ራዮ 16 ክንሪዮን ኮለና እዚ ካላአይ ናይ ጳውሎስ ጉዕዞ ይነሩ ሕጂ ዘናንስቲ ዜን ጎይታ መዓስ ከም ዝተቀበላ መጽሐፍ ቅዱስ አይነግረናን እዩ ግምት ዘሎ
እንታይ ኣብትናይ ቀዳማይ ምስ በርናባስ ኣብትናይ ቀዳማይ ጉዕዞኦም ወንጌል ክሰብኩ ከለዉ ጎይታ ዝተቀበላ ግምት እዩ it's okay doesn't matter ማዓስ ከም ዝተቀበላ ብዘይ የገድስ ተቀቢለን ብጎይታዬ ጢሞቴዎስ ከዓ ምስኣተን ብጎይታ ኮይኑ ግን ቅድሚኡ እንታይ ይገብራ ነይረን ዘን ኣንስቲ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ፍቅዲ 14 ከነንብቦ ኢና ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ መን ጢሞቴዎስ መንነቱ ሎሚ ፅቡቅ ጌርና ፈሊጥና ክንመሃር ኢና ኣውፂካዮ ብራዘር ኣይውፃእካዮ ኦኬ ኣውፂካዮ ፓስተር 3:14 ጀሚርካ ካልኣይ توقيا السواد متقبلت لنا الناس أتجدد الوجه كلاي كلاي تيموتيوس سؤالنا يا كأن من كنت معركة بينك هو لذلك كأن كجميرك بأن كريستوس يسوع سبحانه كما بما خلص ذلك بذات شفاء فريدك بدأت معركة ترد أخين صنع آمين እዘን አንስቲ እንታይ ጌረን አይሁዳውያን ስለዝነበራ ቅዱሳን መጻሕፍቲ ካብ ማዓስ ጀሚረን ካብ ህፃንነቱ ጀሚሩ ልክ ከምዛ ብዚኣ ዝረኽዋ ማለት ፕሬዝ ጋድ ሃሌሉያ ብጣዕሚ የተደነቀ ባይዘወይ ፉል ቻፕተር ያንቢባት በቃላ ጀነሲስ 15 በሙሉ ወሪዳት This is the right time. ደቅና መንግስት አምላክ ኮርሱ ንደልት ተኾይና ቅድሚ ሰይጣን ንዓና ምምንጣሉ አይግድን እዩ ተሓውና ክምህር ከይድልኩም እንበር ብጣዕሚ ዘገርም ነገር ኣነ ካብ ሓበሬታ መሃር ካብ ኩሉ ነገር ዝመሃር ወላ ዕሽር ተዛረቡ ገለበሉ ኣብዚያ መጽ ኩሉ ሻዕ ዝመሃር ክብርና አምላክ እዩ ከምኡ ኢና ክንከውን ዘለና ምስልካይ ካባና ይሞንቆስ ብኢየሱስ ኣብ ቸርች ኣቲኻ ምስልካይ ክስታይ ምባል ሕጂ ኣኽን ዝግበር ገለ ሩቲን ዝኾነ ነገር ካባና ብኢየሱስ ይቀንጠጥ ሕጂ ዝሓውና እንታይ ክብል ጸኒሑ ብዛዕባ መሃብ እንዳተዛረበ ሰይጣን እቲ ዝዘራእናዮ ንኸይንዓጽድ ክገብር ኣይክእልን ኢሉ ግን ሓደ ዝኽእሎ ነገር አለ እንታይ ከም ንዓጽድ ስለ ዝፈልጥ ክንዘርእ ግን አይደለና ስለ ራይዎ ዋላ ጽቡቅ ነገር ይዝኽልክል እንድሕር ንዑ ቤኔፊት ዘምጻሉ ኮይኑ ኸ ጽቡቅ ነገር ከማን ክትገብር ይገብረካ it's confusing ፈለጤ ቁርብ ዘሰንብድ ዘረባ የተዛረበ ግን ለሓን ካለ መዓልት ክነግረኩም ንባዕሉ ጥቅም ተኾይኑ ኦኬ እግረ መገደይ ተዛረበ ኸይድ زلنا كله ندخا انتهابكو قن فغري انتهي يا عبد السلام مش اوكي generous قبرنا يوم مالت without love that's his benefit تعمي تريكي مصحف قدسكم كتريو خلكم بسول امنت بسول هيوت كهلوكم تدليكم بزح هدي لكم انببوا اصنعوا يكم بتعمي زغر generous سونتي نحوي نخقاصل حليفه انتهابكو خمان زبل قالال وات አይገብሩና አለው 7 ቨርጂን ክጽበያ ኻየንሞ ኬድካ ንክርስቲያናት እዚ ቦምብ እዚ ኣብ ህይወትካ አሳሲርካ ሱሳይድ ጌርካ ደሓን ኣብዛ ምድሪ ተሲኢንካ 7 ቨርጂን ኣብ ሄቨን ሲአይ 7 ደናግል ክጽበዮ ንሓደ ክንደይ ደናግል ኣለዋ ማለት ይቦ ከዋበካ ይኪድ ክርስቲያናት አቃጽሊሉ ሰውነቶም አቃጽሎም ጳውሎስ ይሉ ይጻሐፈ ሪያሊቲ ይጽሕፉልና ስለዚህ ሰብ ንዕላሙ ነትዝደልዮ ነገር ነብሱ ከማን ንሓዊ ክቃጸል ሕሊፉ ያ 911 ንሲና ምሽሪና ክልተ ሱሳይድ ቦምበርስ ማትዮም ትኹሉ ገይሩ ፕሌን አቃጽሎማ ክንደይ ሸሕ ህዝቢ ሒዞም ጠፊዮም ስለዚህ ራይዎ ሰይጣን እንታይ ይገብር ይኽእል ይኽእል እንደገና ክፈቅድ ካይኸ ኣብዙሽቲ ዘሎ ትጽቡቕ ነገር ይኸልአና
تحمق نجركن ولا تصبو أمسيلو يمسا كيدو يزبل أدامن هيوانن كم جيري تريجيرو كم جيري تريجيرو بزح جيس لسه معنا وابجنا السياتوني جن زنا نستزين انتاي جيرن تيموتيوس لنا نحنا أبوها باغاني بتجيزي تحسر تخلته أمال اختيهم زملوه من غريخاويان إذا إمنتنا يكونن أوكي شيفل أيهوداوي تمرعوتن حق أملاخ عيسى قن نودع حق أملاخ تمروني يا شيفل أيحزنكم شيفل أنا استقوم نعتاتهم أيتهابو كاباتهم كوالدهم انتهي تبلل حقيزي أيتوسدو قنت مرعيا تسجيمو هادو تخون تمرعيا أبعد قريخ سلتنا بردو تخون تمرعيا إيكونومي سينادو تخون تمرعيا كم بستفال على عينة مقدي كلها أنا وداتنا والدنا فيل نقبر فيل غيره جن هي أملاخ أبيدا مسمسه ولد مزمور داوود صبو غيره أتفلت عندنا خا جشوا صبو غيره ديترونومي صبو غيره أتفلت ندقوهم كاب جبت خمي غيره خمزب صاكوم أزنتولهم نقروهم مهروهم أفعلتني إلو እግዚአብሔር ተላውዎም ነሩ حدራ ይልዎም ነሩ እንታይ ገብራ ጀሚረን ተተቀባቢለን ዘናንስቲ ንክርስቶስ ዝፈልጣሉ ጥበብ ዝህቦ መጽሐፍ በሙሉ ከምዚ ሎም ዝራአናዮ አብለዕኖ ሃሌሉያ ጥሚሉ ተመሊ ነሩ ክርስቶስ ክስበኽ ከሎ አይሰሓቶን ንጎይታ አይሰሓቶን ደቀና ሱቁልና ቃል ንምሃር حجرايو حلافينت ناي ولدن ناي بون ناي دن ناي بحقون ناي باي حلافينتنا زي فلتو خي مسلوكم ولا كلت عامت يكبروا 3 عامت يكبروا 6 ورع يكونوا بزي قدس فلتو ديهم بيولوجي غتصنعون كلكم اما حصن كلو عديتات سمعاني حزنكن يماغلو حاجوسكن يماغلو this is biologically scientific truth نقراكم نقل باه قبلك خلو وشتي فنحنا حزب باه يبلو كتباخين كل تحزن كل وشت نسو يبكي يحزن ما قال مقبت راح يكون انكاباخن زوست كله نقر كن يزماغل مثالي إيكونوميس زي باللوبوتات كنت أنسى أقول لك أنت سنبدا كبيد ساقطي يزم تعالوا نتعال زي scientific proven تانيسك قبل أقول له دكتور وي بسم يسوع تلكي وي تاب بسم يسوع تعطيه كبيد كهيوتو ديستراكت جبره حاجة أنا بتعمل بزعبها حزبنا عاب صورة لني بكي كل شيء يصلي يصومي بزعبها حزبي نمنتاي ببزوح مكراز حلفنا حزبين قال لكم مو كابانا بتعمي كمونغو ريسا زوج إيرتراويان رخيب الله I wonder أمرهم بتغكل مسرعو ناملاخ كبري يهبو كبرنا أملاخ يخون سلازي أقل قلت عقالات كنكونا لنا زحاركو قال زبلو قال سويلنا لبنا فيحنا يس براذر حق اتس اوكي لنا كالم غيرنا خن مهرم እግዚአብሔር ነገልገልት ጸጎ ይብዛحنا لبنا يغفحيو እግዚአብሔር ንሰሎሞን ከም ገምገም ባሕር ዘሎ ሕፃ ናይ ልቢ ግፍሓት ሃቦ ይብል ሃሌሉያ ህዝብ አምላክ ከም ማሐደር ኢየሱስ ጎይታይ አገልገልት ከምዛ አይነት ልቢ ይዋሃበና አሜን በትሉክ ዘናንስት ዚን ነዚ ጢሞቴዎስ ዝበሃል ኮፋ ቢለን ሚሂረኖ ወንጌል ክስበኽ ከሎ ንሳተንም ንጎይታ ሚሳይ ገበረውን ንሱም ሚሳይ ገበረን it's not only that ኣብ ግብረ ሐዋርያት 16 ዝራአናዮ ብጣዕሚ ዘገርም
كميزة مسألة مسكرنا أبلسترانن أبدربينن زنبرو حوات نتيموتيوس انتاي قبرلو مسكرلو نحفتي حجي هواتات صقعي لزفلتو تغينة إنين أوت دخامة برتعا قلها زفلتو تغينة أنا يخ مسكر زخيل بزعبا they know him أولوس كا تقريمو إجي هسان كل عيلوه لبو بفقرة آسيرا شعو نشعو أولوس كا خوصدو دليب لنا قبرها ورات 10 شديش تتصحفوه مسو خوصدو انتاي بلا دليب أولوس مالت بتعمي نام منقست أملاخ ناي كينجدم سراح كتمسو لهم أو كم أولوس بلح تبابين أنسى بايراخونا ري يا بيليز وصدو نخلهم كا يوافرهم نير أقل قال خلو أولوس يدلينيو تدليني خاطر أبز زمانكم مسينا يزلنا زقرني أقل قال زيد الليل زبن مسيحنا باتي بتاعمك استايز خونو سبات بوزيشنز رخبو سبات قال توم حقنياتات عينين قبل توم حقنياتات كان تاي كم زخون اندعي بعلو እግዚአብሔር ስጋብ ዘውጾም አይደሉንም ምንም ነገር አይደሉም توم ناي بحق تصاوي عزلو ስለዚህ ጳውሎስ ክርእ ኾሎ ሓደ አገልጋሊ ንዒቁ ይፈልጥን ኒጢሞቴዎስ እንታይ አቢልዎ ወሲድዎ ኦኬ ብግዝረት ዘይአምን ጳውሎስ ገሪዝዎ ንምንታይ ገሪዝዎ አብ ኽትዕ ተላዒሉ ትፈልጡ ኢኹም ግብረ ሐዋርያት 15 ንድሕሪት እንድሕር ወሲደኩም አብ ኽትዕ ተላዒሉ ከይተገዝሩ ምሳና ከሓብሮ አይክእሉን እዮም ዝብሉ ብርቱዓት ፖዚሽን ዘለዎም አይሁዳውያን ስለዘሸገሩ እዚ ኽትዕ እዚ ናብ ሐዋርያት ከይዱ ነይሩ ሐዋርያትን ሽማግሌታትን ካ ኣብ ኢየሩሳሌም ተኣኪቦም ብዛዕባ እዚ ጉዳይ ተዘራሪቦም ክዘራረቡ ከሎ እንታይ ኢሉ ጴጥሮስ ተስዩ ምስክርነት ሂቡ መንፈስ ቅዱስ ጎራዕ ሃሌሉያ አቀዲሙ ምዕራፍ 10 ግብረ ሐዋርያት بمانم أي مثلاً ببعلو ببيتروس راير إيو حريد كابل عيلو نو حريد أي بلعنزي بحجير يعني أيهوداوي بعلي خا خل كل كنا أي بلعنيلو واو what a boldness living according to the scripture زابير أبون سقاي تبلو الكاب موسى دكنا بلع تبلني نو أي فالين أي بلعنيلو ثلاثة شع أنت أنس هي نسخاي تركسو أنا ختنسن كتركسن هايدار موسى يتبلو علونا يتبلو أيبلعني ثلاثة شع كيدو تحري سبات مثلا كيتت أرات أركام ساتهم كيد أنا نعتاتهم تجريمه سديدهم منفس كدوس gentle هاليلويا هو زابيت كريستيان زي منفس كدوس يمرحي نما راحتنا منفس كدوس يمرحي كل شع منفس قدوس أب إذنهم الزارب آمين نسخ مرح كله سلام أقدمي غاتي انتاي صقم كم زمت صباح سلزبلت لومي قويتا زدل نقل يقبر هاليلويا يكبر آمين يكبر سلازي ببيتروس ماتينير بيتروس واو حواتي ياو قدم حجي مسا حزاب اتيخا بلعكا لكم اكيوز كتقبرنو خلوغ مسكر كلهم تذكركم دويل اذ مسكر كلكم تذكروا دويل هو مو مجمرتا እግዚአብሔር ባይ ተዛሪብን በትዋና እንተ ዘይመጽ መንፈስ ቅዱስ ዝነገር ዝ ሁሉ ዒኒን ይሉ አነ ንስኻትኩም አይምደሐናን salvation አይምረኸብና ናይሲኦል ድራር መኾንና ነርና አምላኽ ይባረኽ መንፈስ ቅዱስ አቀዲሙ ነዓና ሪዩ ሃሌሉያ ሪዩና በጴጥሮስ በትዋና መጽ ወህይሎም ጽን ይሎም ሰሚዕሞ ሞ ሃየ ከምዝን ከምትን እምበኣር ኢሎም ዝተሓንቀ ካብ ዝሙት ካብ ርኽሰት ንጣዖት ካብ ዝተሰወዐ رحاق أمبر كالي نجر كي نجبر نحنان إذا قدموا السرح منفس كدوسن انتهينا لنا وسينا لنا زي حسكم كيلي هاليلويا كبرنا أملاك يسوع قوي تاجوهم
باتري ديت كوينيو ناي حدا مايكروفون سوكي أجوهم شقوط أيكون ناي سلام ناي شالوم بيتي شالوم هاليلويا أورغان يا تفيا هو رحمنا يوكا أورغان تفيا كبرنا أملاخ يخون سلازي منفس قدوس أقدمو سلسرح سلزعي there is some sound بقى تخستات فايخ زي أقدمو سلزقبره عبز بوتازي ماتي زنبره خطع كم زيجيرهم كستاب بلوم حجي باولوس وسيدو أقدم كلهم زجازرلو مخنعات he doesn't want to travel again to Jerusalem كخيدا يدلين إله حدا سبيل نعيلوه زو ما يهود سلرز ربشنا خجزرك إله كثيروه انتاي وانجيل ترح كالتيفو انتاي بل مغنياتو اب إفسون صقم اب صقم قتيمولو باولوس نزي سبزي كالتيفو اورديند غيرو هاليلويا اورديند غيرو حدريبو اب إفسون قديفو نسو نمكيدونيا خي دليلو قداماي تيموثيوس معراف حدا كتنببو خلكم ازيكم تري نمكيدونيا كخيد كلخو اب إفسون كتقمت أب حدا ترجم لمينك please وسيدو كدميو جن بشما قلتات إيد مسعان زتوها بكات أجا عشش عيتبل انتاي مالتيو تسويعو أوردين دا كبيرو now listen carefully كم محبر أملاح حجي زلابوكم كاخم أقل قال نايزا بيتا كريستيان أبالات ديكم قواسو تالو نقاسوتكم سمع آمين دخ سمع أيكونكمن أنا بسلطان وانجيليز نقرأكم don't waste your time لبكم أبزع عارفو تغينو مرقت زلوه هيوت هاليوكم نتبز زلو مقاسي صعبو جابر كالتفو كبصحكم كالتفو it doesn't matter انت عينت قلايز زحقوس دي زي حقوس دي زوم سبات زياتهم نفالتينا مسيكم زي تفوتوه نقر تليو بتحتنا حتتوهم I know them at least I know him نمن تاي خمس زبلوكم زلخو رايوون اي باولوس تيموثيوس نبعلو باستر evangelist apostle و prophet لو اي تسال انت اي بلا He didn't ordain himself. Ordination gerulu. Rayo. شماغليتات إيد مسحان استوها بكات صقا انتهى يتبل شيشا يتبل صحانو سبزي تزاريبون له እግዚአብሔር አብዙ ሆነ ጾር ይብወሎ ንብዓት አለው አም ቢበልኩም የንብዕ ንህዝብ አምላክ ከማኻትኩም ገሩ ብዛዕባ ናብራኹም ዝቁርቆር ካለ የብለይን ይሉ ስጋብ ዛረብ ንህዝብ አምላክ ከገልግል ኮሎ not only spiritually wala social life on ከይተረፈ አቲ ዝበኪ አገልጋለ አምላክ ስሙ ይባረክ ሃሌሉያ he is wonderful ጢሞቴዎስ ማን አይንፈልጦኒና أنا حج يسفلت أزلهم منفس كدوز زمران زل ممليس كام ببويلوني عبز خلت ورحي سوق إلى ببود بخالي يسفلتو كلتيو كم تاني يشتق قالنا عبز الزنببتو بك حجي إذا بزيز قوي تاسقاب لهم يفلتون إلك ساب زي سنبت بزعبان أبروهم كي ترى سليخهم زيش النقص كلا قال كلهم ناتهم يدليو بسم يسوع كاب كم زياتهم عينة أقلقلت إخزابير نمحبرو يحلوا بسم يسوع حجي سمعوني ساوعي تالكم تصبيوا نقويتا يعني تقواسوتنا قويتا يخفتو أب جيزينا خوصونا بزي جيزينا يكون أب جيزينا أوردين خقبرونا سمعين لغو باستر كزارب أوردين غيركم نيركم أبزي بقدامي زحالة فسمو كتزار زعبا باستر قوتش نسي أوردينز قبرلنا قالي نعاي كمان قالي له كزارب زعبا تعابنا إكزابير بارح إكزابير سمو يبارخ أبوتات سلا ذهبنا آمين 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 سلازي ordination كتريو خلقهم نمنتاي تتسوعي بخيو فلاتو
ቤተ ክርስቲያን ካክትሬኩም يس بتلفزيون فينسترا نفسكم شايفكم كستاي تبال don't play game نسوت راح يكون اللوبوايكا ابزي اي ترتركم مني خم تقبروا لكم الى اي ترترني نزوم بفينسترا بتلفزيون استفالالي نغير تقبروا اي تسحابوا لكم الله خم بارع املاخ امين دوك سمع اي كي تشنقلوني تامين حق تقول Yeah, be serious with this. قويتا زبلني بزح نسعبهم سبات الله قال يوم حزمونا يمطفوا طفيهم يوم نساتهم يطفون اخا اتي تمرتهم كابا بيت كريستيان زوهابنا نلعل مقوريو قل سملو زقتل سمي I'm telling you لومي نايس حتى تمرتي بدقة يتدليو بزح مبزحتين أبيات كريستيانات صوري زخونة تمرتي سعان مسعانا نايس حتى تمرتي عمونغونا مليلو نلاليلو منفس اكزابير يهابنا نما رحتنا خاك زابير عينتم يخفتلو كحلونا مقوساي مالت الزيب برازر زاز مهاركايا كم قال أملاك كوينا أي رخبنايا بتحتنا ولا نعي كمان زحج زبلو زلخو تصني لو سمعوا جيجا تخوينو بتحتنا ينقرن اقبل من يعني هو امي ابيت املاك نقوس يسوع تراح نقوس يسوع تراح نقوس يسوع تراح بيرد حجين باولوس نتيموثيوس وسيدو اوردين داغبيرو ايداصينو ጸጋው ህበቱ ሁሉ ሪኢዎ اب افيسون طرح يكونن قداماي قرنطوس مዕራፍ 4 تاريخمو ناب قرنطوس اتم سب قرنطوس اتتمرتي متان كذكركم نتيموثيوس سديدلكم الله يلوم اب مዕራፍ 16 دقيقه فرح مخانو ስለዝፈልጥ ናይ ጢሞቴዎስ ቻሌንጅ እንታይ ከም ዝነበረ ክንሪዮ ኢና ህይወቱ ኩሉ ኢና ንሪዮ ክንሪዮ ኢና فرح مخانو ስለዝፈልጥ كي تفرحوا حدرا نسنتو عيتن عقوو is little قنا انتاي تبلو عيتن عقوو زي حجي يلا نمبر اكزابير يبارك زي حجي زمهارة ولا عبيو يخا hallelujah we gonna learn from him انا تما يرحج كابدكنا خنمار كبرنا املاغي نعانا كبرتيز yes I can be his father كولدو خيلا كندو قول دقاي كندو كابو زعبي مالو ويلي اذا سباي كيتبلو سندا سمعكم اوكي ام جوكي كبرنا املاك يكون يا امرعي ود 30 حدن عامت ودلني كبرنا املاك كبرنا قويتا يكون ያው የሆነ ሪው አቡ ዘሚሮ ምሱሲን ነስን كل شيء ثانك يو زبلو فاميلي خسدت متان تناي تግርኛ መደብ ዝሓዞን ሳቶም የምነይሮ ሳዕሲዕና ክብርና አምላኽ ሃሌሉያ ስለዚህ ሕዋቴ ስምዑኒ ጓሶዲኩም ደልዩ አለው ሎሚ ጽምብላሊዕ ዝኾኑ ክርስቲያናት መሊኦም እዮም ጽምብላሊዕ ማለት ትፈልጡ ይኹም ምሽ ክትርኢ ኮላ ኩሉ ዝናታ ዝመስል أبزي تخيل كي سجبنا كنبتخا نبي كنرايو نبي تقوهات هزبيهم يبلوها مثالي تبي كاب حدا بوتايوس غير ماكم ديفيجن اوف ليبر اللهم قال يوم نابرو باخيدو ما يوردو بمتى يمصو شكل لا يراهم ግን ما يمصو أمبو يخم بزعبة انساسات قويتا بزح كميراكم كيدوم قال يوم ما يمزوردو مغنياتو تي زمصو بولن تحادو چندي ما يدلي اتسرحوها ديزاين ريو nobody ماشين كمان كوم يسارت انجيرا ريهم دلهم ناي معار انجيرا زرايس ها تقوريسو انا بليعي فلتي خواون كله كم قچا يزمس هانزا يزمس كون كله واو يلك نعو بديزاين غيرهم تمعار ابو مليو تمعار ولا لا كابو يزوت حريت خالص
ጽምብላሊ ረይዋ ማዓር ሂባትና ይፈልጥ ንባዕላ ኸማ ጸጊባት በልዓ ይመስለን ኣብዝ ትኸይድ ኣብቲ ትኸይድ ኣቅድሚ ኣምላኽ ክልምነኩም ኣኩሉ ቦታ ብምርጋጽ ወላ ሓደ ትረኽብዎ ነገር የለን yes I'm telling you ኣኩሉ ቦታ ሙዛር ህዝብና ዘዋሪ ኮይኑ ውሽጡ ስለዘይቀሰነ ኳይ ጽምብላሊዕ ክርስቲያናት መሊኦሙና ሕጂ ሓደ ነገር ክላቦኩም ኣብዚ ምሳና ዘምልኹ ዝነበሩ ኣነ ይፈልጠኩም ነይ ብነፃነት ክዛረብ ይኽእል ኣሜን መንፈስ ቅዱስ ከም ዝመርሓነ ዶ ክዛረብ ፍቓድ ክብርና ኣምላኽ ንኣውቶሪቲ ክንግዛእ ኣለና ኣብዚ ዝነበሩ ሕጂ ዘየለዉ ሰባት ሽሞም ጽሒፍኩም ፕሊዝ ጸልዩሎም the first step ጸልዩሎም ትገብሩ ዶ ሕድሪ ትወስዱ thank you ድሓርካ ሻሂስቲዎ ንምንታይ ጠፊካ ዝብል ቋንቋ ግደፍ please we don't know how to approach ንምንታይ ጠፊካ ቆይቁይ ንግደፎ ሓደ እንታይ ልኒ ትግርኛኹም ንቆይቁ ጥራሕ no ናይ ፍቕርን ቋንቋ ኣለና ኢለ ተኻትዐ ኣለና እዩ ሃኒ ንብል ኢና ምሽ ኣለና ክብርና ኣምላኽ I love you ንብል እንዲና ንብል ኢና ሓደ ሓውና ፈሊጡ ንበዓልቲ ቤቱ ሃኒ I love you ብላ መንጎ ስድራ አንኮላ ስልክ ደው ኢሉ ካብዚ ማለት ሕጂ ኣቅድሚ ወለዳ I love you ከመይ ጌራ ክትብል በዚ ከዓ ከምኡ እዩ ትብል ስኻ ይግጥማ ይስዕ ፈሊጥ መመሊሱ I love you ከይ ዝብለክ ዘለኹ ይብላ አንታ በዚ ከዓ ከምኡ እዩ ትብል We need to learn how to love, how to take care of our brothers and sisters. We need to know how to approach them. نافقك عند شاي زين ستي بلاد. آمين. سخاتكم كا نافقنا كا قاتها ودي بجاها بجزيها بنا قليلكم تيمورتن وي ستاربكس كم إلها تعم بكاسوي لنا نافقك كابلو فقري هاليلويا يسوس فقريو powerful يخا كبرنا أملاخي كن ما رقمينا نحنا غا نصنع كم تيموتيوس نقوم نجر ندلله سبات نخون حجي نقوم نجر كندلله خلنا أبوتنا عند حزيلنا كم يجرنا السبزري عبايون عديون كابنيشتو جميرن حجين ميرانو طبب زلوه من اي سولومون مصحف مكبب مزمور داويد ديترونومي بنتاتوك حمشتناي موسى حقي قال النبيات قال انبي اصنع اندابلا حصان كله ميرانو باولوس كريو كله he is full of scripture hallelujah حواتي دكنا يبلصنالو you know what صباح نكو زي امناتهم زغدف نابرا حزنا خي نركب قويتا يحجزنا yes حدا حونا سبكات يصحف نيرو انت يصحف نيرو ها سبكات مسايدكم سبكات يصحف نيرو قدامي سلك ጭር ይላ ናይ ገዛይ ሞባይል ላይ ነበር ንሽቶ ወዲ 3 ዓመት ወዱ ሳሙኤል ዝባሃል ነበር ስብከት ጽባሕ ኮ ሰብኺ ምሳይ ዘገልግዝ ነበር ዓርከ ይዝብለኩ ሳሚ ልዎ ወዲ 3 ዓመት አቤት ይሎን ስልክ ልዕሎሞ አቦኻ አሎ ዶ ተይሎምኻ የለም በሎም ይሎ ሕራይ ይሎ ሃሎ ይሎ ሳሚ የቦኻሎ ወሎ ግን የለቁን ይልኩም ሃሌሉያ they are clean ከምዚኦም ንሳቶም ኣብ ልዕሊኡኻ ቃል ኣምላኽ መሊእኩሞም በዚ ዓይነት ህይወትና ጽባሕ ንጎ bye bye you guys are hypocrite ክብሉና you know hypocrite means ግብዝና ዘለንቲ you guys say don't lie and you lie ከም ዝብሉና ኣብዚ ጻውት የለን ቀደም ንሕና ብምንታይ ዓቢና ክነግረኩም ወላዲ ያይኽ ሕስ ኸሎሲ ውሉድ እንታይ ይገብር ወይለይ ዓደም ሓራ ዝዓበኹ ኣነ በሊፀኩም
زام سلايت فلتوا ولادي يحسوا خلوسي ولد انتاي قبر مدري قنتو مدري قنتو دي he can't do nothing مدري قنتو ولادي يحسوا خلو نمنتاي تحسوا خبل سلا زي كي بابا نمنتاي تحسوا كبلكا سلا زق السمونا تاينا نقبل أبزقن أوتي لن Dad, yes, sit down, Iblani. أنا قبل زق بانس إنسان. Listen. You teach us the Bible, right? Yeah. So why you are listening these hypocrite people on TBN ilom? TBN زق دفوني دكة. بعلي ميرهم ندكنا خاميرهمني. Praise the Lord. زم كلهم بجنزب هزبيز private jet زجازو. كندي دخان داودك homeless زيقل قلو كستاي prosperity preachers why you are listening to them you don't get nothing from them delete it يلومني oh إله كما ينعنو قال خوينا لنا بزاي ليت ملو تخاطعنا رتعمني كبرنا أملاخي تشنفا نحوخ معي تسعيره كفا بلوم أنا تيموثيوس إفسون حجيخا غلاطيا خنا تصنعينا حجيخا تسالونيكيانس كنا تصنعينا إله هاو إله بعلي ميره كريو خلو it doesn't match with the will of God Dad ilom yes sit down we need you salvation by grace gele أتاودي سوق إلى زمان نيران سوق إلى سوق لكم تأمنوا ما يزلقوا نملسنا بسكريبتشر سوق إلى أمسيهم كفّا بيلهم سبخي كوي يسبخيكوا نسخاي خامير كان نايلهم يس أوكي رأيه هذا معلت بفلاي زنابرة بزعبا predestination بزعبا قال كبيد تيولوجيا مزرعلو نحنا يردانا نعجي العلم بعلت بيتي مشكلتي او انا تزلات ان دحنتي كيس عنكو نا مدكسي كيدلو املاح مساقتكم يكون زتبلو قنقا ايردان اكن ما املاح نساب زتتلو دس ملني اكن ما تزنكركو انا دحنتي حزي يدكسالو خيلاتنا خيلا مهدام صبو خيلا دقا زبلو ነገር ስለዚህ ተረዳ ኢንፋክት እጂ አብቶም ናይ ጻዓዱ ቸርች ይሳ የገልግላሉ ክብርና አምላክ ጻዓዱ ይሰብኽ ትፓስተር ባፕቲስት በፍጹም አይቡኻነ መድረኹም አብ ባፕቲስት ቸርች ሰቢካ ማለት you are full of potential ማለት ሰብአይ ሰላም ይሉ thank you gave us wonderful Timothy ለኒ I didn't do it God did it ንስ ክብርና አምላክ ይባለኹ ይለ in fact they are challenging me ሕጂ እንታይ ክብለኩም ደለ እዞም ኣብዚ ሕጂ ጥቅሲት ምህሮ ወይ እናነጣቃ ህይወትና ግን ማች እንድዕር ዘይገይሩ አንጻር ወንጌሎም ዝኾኑ ሄይ ሃሎ አንጻ ተሰማምዑ ዲኹ አክንዲ ጢሞቴዎሳት ነፍሪ ከሓቲና ነፍሪ በቀረባ ጊዜን ወንጌል ወጪና I grew up in the church. Okay, let's talk. The greatest hypocrisy is in the church alone. He was wounded. Disappointed ዝሆነ ሰብረኺብና እቲ ዓቢ ግብዝና ዘሎሲ ኣብ ቸርች ኣብ ደገ ይኮነኒ of course ኣብ ደገ ዘለው ዳ በኃጢአት ተጨማለቁ እንደም ንምንታይ ሂፖክራት ይኾኑ ሂፖክራሲ ዘሸግረና ንሕና ኢና بصدق خنبر ندلي صادقان كنمثل ندلي ግን تصدق ጎይታ ሚስኬርና ይለን باي ذا way بزعبا زخا ካለ መዓልት ክንዛራረሚና በክርስቶስ ጸደቅና አይና አሜን ጽድቅና ክርስቶስ ንሕና ገለና ስምሮ ንገብሮ ነገር የብልና استوهبنا ጥራሕ መሓዝ ሕጂ አውፃ አቢለ 1 ሚሊዮን እንተይ በያና ሀብቴ መንሽም አርሴማ 1 ሚሊዮን ተቀበሉ ይብላሉ የኑ ቸርች እንዲገዝደለ ኦኬ 1 ሚሊዮን ሐደራ እንተይ በያ
تأمانيت كون كتعزل لي ثانك يو أنت ناي حتر جنزب ناتادي أيكونن من يبوا أنا إذا زلنا هيوت قويتا يهبونا we lost it already long time ago अब एडन गन्नतिना lose गेरना है मैसिव मोइतो अम्मस्कल እንደገና ሪዲም ጌር ይቡና ቢድናለ ስለዚህ ሕድሪ ተዋሂቡና ዘሎ ናብ መንግስት አምላክን አቱ ትሕድሪ ምሕላው ጥራሒና ህና ሓላፊነት ክንሕሉ ኸ ጎይታ ይርዳ አሜን እጅስተዋበና ጽድቂ ከም ጢሞቴዎስ እንድሕር ሒዝናዮ ንኽብረት ንአኽሊል ከብቃዕ ክብርና አምላክ አሜን I preached 45 minutes I want to pray حجي قدم مصلاي ግን ኦኬ ጳውሎስ ንምንታይ ደሊ ሆነ ዝሰብ ናይዚ ሰብ እዚ ቻሌንጅ እንታይ ነይሩ አውሽተ 5 ደቂቃ ዚያ ክንብልና ድሕሪው ክንጽልለና አሕዋቴ ህይወትኩም ዘይወሰንኩም ሰባት ካኽትወስኑለኩም ሕጂ ሰመራይዝ ክንገብሮይና ቅድሚ ሰመራይዝ ምግባርና እዚያ ክብለኩም ጢሞቴዎስ እንታይ ነይሩ ቻሌንጅ ፍርሒ ናይሰብ ኩሉ ጸገም ዝተፈላለየ ጢሞቴዎስ ራዕራዕ ዝብል ነይሩ ፍርሒ ኣብ ብዙሕ ቦታ አንታ ጢሞቴዎስ እግዚአብሔር ናይ ፍቕሪ ናይ ሓይሊ ርእስኻ ናይ ምቕፃዕ ወይ ከዓ ሳውንድ ማይንድ ርእስኻ ናይ ምግዛእ እምበር መንፈስ ፍርሒ ኣይተዋሃበናን ነቲኦም ካ በጃኻትኩም ኣይተፈራርሕዎ ኣይተፍርሕዎ نيشتولكم ايتن عاقو بزوح نجر وابوشتولو بزوح بوتنشال نعاخاتكم زتاكم نعوخ اي تفرح عشش كبل دالي كونن عشش زبلو زنبره he can't stand in front of them فلايتو ماي هود كبل عقام in fact ولا نحنا تنخون باولوس is so bold دحركان نسو ابتحت جماليل استماري كاباتهم نلعلنا تحجز لاسفلتو بتبعات يقاطعهم نيرون بركم بعل تيموثيوس كمانا كم يجروا سبا قدميهم تتاو كبل بتعميهم زفرعهم بقالهم يوم حقي شديشتا ميتن 10 كترقوم كله بقالهم يوم زفلتو ايكونن دون نبعل باولوس نبعل تيموثيوس نقويتاي من لسون نيرهم وانجيلام بيكم يخمش اينا يو كاب حق توانا اينا يلوم يحطوا نقويتاكو نتحقوا هوايس يحطوا اوكي كمزن تبايلو لون سخان تاي تبل يبلو اوكي انسا حقኛ መምህር ሙኻንካ ስለዝፈልጥ እስኪ ዚያ ነገርና ንቄሳር ግብር ማህብ ተፈቀደ ተፈቀደን ገሌሎ ኩሉ ሻዕከት ሕዝዎ ገለ ከብሎ ብሕጊም ዝመጽኦ ነይሩ ንጎይታ ሰቦም ንጢሞቴዎስ ስደትከ ወሲድ ስጋብ ዝቀትልኩም ኣብ መገዲ ተሓቢዮም ንጳውሎስ ዝቀትሉ ሰባት ዓዲጎም ግብረ ሐዋርያት አንብቦ they take your life and they say they are brothers حسوتي احواتي زبلو احواتنا يبلو مغنياتو حق موسى يخيدالو يصدفالو سلازبلو نغويتا تقبلنا هنا يلوم يمزماتو نعاتاتهم اتصاريخا ختنبر مساتهم كبيدي نحنا كو بزي سلامي نازل اماني تكونكا اماني خا تزيكونكا خا immediately بفريخات تفلد حركه ولا حدا تقبر اي تخيلني if you don't have positional authority you can't do nothing سناي سرعات بيتيز قال سبات كستاي كتسحت تخيل امبر ولا حدا بزح تقبروا نجر بتجي زيت جن نساتهم بزح نجر يمزقب زابير كم زياتهم عينت عيتي يحلونا امين ونحن خا نتارنا بقرب الميديا زلو كله እንዳወሰድና ምንም ነገር ይብልናል ብዙሓት አመንቲ ሒዘ መሰረትና እምነቶም እንታይ ከም ዝኾነ ሓቶም ከለኹ بتبعت زملسلي بايرخب حواتي حجزي بيزك زخونه كريستيان ايثيكسن كريستيان دوكترين زمهر زلو بزعبا تيموثيوس زعمنو زفلط نحلافينت بقع زخونه نጳውሎስ ንቸርችን ዝፈቱ ቅዱሳን ዝፈቱ ንቅዱሳን ካ በዛዕባ ናብሮም ከይተረፈ ዝበኪ
ጢሞቴዎስ ተንበርኪኹ ምስ ንብዓት ይኹም ትሪእዎ ንብዓት ካን ናራኹ ናይ ሰብ ንብዓት የፃናነ ዋው ሃሌሉያ ሕጂ አርሴማ ነዚ ማሕበር እዚ ጎይታ ወንዳ መልክት በቅ خلاص ንፃናና ምፅንና የምፅፅ ንብዓታ ከምኡ ነይሩ ጢሞቴዎስ ህይወቱ ገዝ ተመስከረሉ ዊትነስ ሕጂ ብዛዕባ ናስ ሰባት እንታይ ይብሉ ጥቃና ዘለው ሰባት ብዛዕባ አገልጋላይ ሰበይቱ ያ ቀንዲ حقኛ ምስክር ክትከውን ትደ እንድሕር ገበና ክሓበ ዘይላ ጥራይ ተውጾ ሰበይቱ ጥራይ ሰበይቱ ኻ ሰብኣያ ኢኔናው ትፈልጥ ደቀና ኻይፈልጡና ደቀና በቃ listen mom listen ይሎም tell me I'm going to ask you ገለ ብሎ ለዓለ ቀስ ኢለ በጃኸ እመንሎም ሓቂዮም ዛረብ ዘለው ኣይትካትዒ ገዲፎምና ኸይ ንጎይታ ኸይ ገድፉ እሞ ቅድሚዮም ክዋረድ ትብል ተዋረዲ ንጎይታ ሃሌሉያ ኣነ ተዋሪደ ዳንስ ክተርፊ ኩላና ንዋረድ ንዓታቶም ካኹሙ ጌርኩም ክትሕዝዎም ከለኹም የስ የም ዝብለኹም ፌስ ይገብርዋ ሕጂ ዓብ ፀገም ኣሎ ኣብ ማህበር ኣብ ትናህና ባህሊ ኣይተለምደን ንሰብ ጥፋቱ ንስኻ ከምዚ ትጋገለኻ ትብል ከመይ ጌርካ مسلولنا يوم إرتراويان سوريا يفلتوان يوم إنا نبقى تنعم يوم حامد زبيت خا سوري وووي زين سمو زي كون بالي بيسوس سنكابانا يودخ آمين يودخ بلوس أنست سقبلا سبوت بلو بالي خابانا يودخ بلو سبوت بالو كدحان يوسع بسمي يسوس تزارب Yes. Why not? دحر تجاجي sorry ندكي sorry سبيتي sorry تجاجي خا تجاجي قرمكم منم كيت فيا كواي عملاخ منم نجر زي بلو بودو جيرو نعون التعارق له دنني له نبانا مس إذا عبا عملاخ إذا عبا عملاخ هاللويا إذا عبا نجوس إذا ناي نجستات نجوس إكزابير ودو كوست جيرو دكيت أفيكم علىكم نعمون التعارق إلو متي سلام إلونا هاي نحاتياتك نيسوس يبكى لكم نعايون ودي منك بالحق أماني الودي نعا سيرو نعا نتعارق إلوك أملاخ أبا أملاخ نجوس نجستات سمو بروخ يخون Yes hallelujah let's praise him hallelujah نمسكن نصلي كلنا جداغانا ماسي Holy Spirit is here منفس قدوس ابزلو حواتي ايتودى انت مرتنا غسيلنا خاله معلتخن بخالي غزي خا